ساکوں کھاوݨ پیوݨ دا جیلے سخت حساب ہے، تاں باقی جیڑھے اساں گھدی آنے ہیں، سٹی آنے ہیں، صندوقاں بھری آنے ہیں، گھر بھری آنے ہیں۔ ول اچھا ناشکری اتنی، ہک تاں چلو اللہ معاف کرے، بھری آنے، گھدی آنے، ݙوجھا ہے کہ شے کائنا، پوری نہیں تھیندی۔ اللہ میکوں معاف کرے۔ شادی توں بعد جیویں ہوندے، ماء پیو وی کپڑے ݙیندن تے اݙوں ساورے وی ݙیندن، ول خاوند تے دعوتاں، اے سب کجھ ہوندے کہ بیوی بݨ ٹھݨ کے راہندی ہے، فجر شام کپڑے، کپڑے۔ یقین کرو کہ دین دے کم وچ ہی اوں ویلے مصروف کائنا ہامی۔ تے بس او جیڑھا عام ساݙا کلچر ہے پیا، اوندے نال میں اوویں تھی ڳئی۔ کپڑے گھدی آنی آں تے پئی آنی آں تے بس۔ جیڑھلے دی اللہ تعالیٰ نے میکوں اے عملی میدان دے وچ لہائے، میں اپݨے کپڑے گھنݨے بند کر ݙتے می۔ توبہ کیتی می کہ یا رب، اے کیا عذاب خرید کیتے۔ ایندا سانبھݨ کتنا مشکل ہوندے۔ سردیاں دے، گرمیاں دے کپڑے، ہݨ سردیاں آندے پن، جیلے اساں اپݨے گرمیاں دے کپڑے الڳ کرینے ہیں، سردیاں دے کپڑے الڳ کرینے ہیں، پوری ݙیہاڑ کیا، کئی ݙیہاڑاں، باقی کئی جو گھراں تاں ہفتے دے ہفتے چھٹ تھی ویندن۔ ول اگر کہیں کرائے دے گھر والے ہوون یا ہک جا توں ٻئے شہر شفٹ تھیوݨا پوندے، او کیݙا وݙا عذاب ہوندے۔ سوچو زندگی کتنی سہولت اچ تے سکون اچ آ ویسی۔ ݙو جوڑے ایویں زندگی گزارو جیویں مسافر ہوندے۔ کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل۔ نبی صلی اللہ علیہ وسلم نے ساکوں زندگی گزارݨ the life lesson جیڑھا ݙتے کہ دنیا دے وچ ایویں زندگی گزارو جیویں تساں مسافر ہووو۔